بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، نبینا ورسولنا محمد وعلی آلہ وصحبہ ومن تبعهم بإحسان الی یوم الدین۔ منی عزت مندیں گوشداروکیں مسلماناں، ما لوٹاں یک حدیثے شمئے خدمتا پیش بکناں۔ نواس بن سمعان رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائنی کہ ما واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جست کو، سألت رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن البر والإثم، ما نبی صلی اللہ علیہ وسلم نیکی ءِ، شری ءِ اور بدی ءِ، گناہ ءِ بارہ ءَ جست کو کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم منا بگوش گوں کہ نیکی چیا گوشاں اور بدی چیا گوشاں۔ یعنی مختصریں سوالے اور اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ہم مختصریں جوابے دا۔ گڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ البر حسن الخلق، نیکی شریں اخلاق ءِ نام انت۔ نیکی شریں اخلاق ءَ گوشاں۔ ہر مردمے کہ وتی زندگی ءِ توکا شریں اخلاق پیش بکاں، شریں اخلاق ءِ مالک بہ بی تو آ نیکی۔ تو قدرت ءَ ہرچ یک نیکی انسان کاں اسلام ءِ توکا، عملانی توکا، آ وا یک خوبصورتی اور وشیں اخلاقے۔ اور ہمے پیما اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ بعض حدیثانی توکا ارشاد فرمائتا کہ چہ شمئے توکا بہتریں مردم، شرتریں مردم ہما انت کہ آئی اخلاق شر بہ بی۔ ہمے وڑا انسان دنیا ءِ توکا ہرچی نیکی کاں، آ انسان ءِ میزان حسنات توکا کایاں۔ بلے انسان ءِ اگر اخلاق درست مہ بی، انسان ءِ زندگی ءِ توکا بد اخلاقی ہا، جھگڑا ہا، فساد ہا، مڑگ ہا، دگر ءِ زاہ و بد ہا، اے در بد اخلاقی توکا کایاں۔ تو اے بد اخلاقی قیامت ءِ روچا مردمانی حقا انسان ءِ سجیں نیکیاں با ختم کن۔ ہما حدیث ہستیں، واضح حدیثے کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ شما زانے کہ منی امت ءِ غریب کئیں؟ گڑا صحابہ کرام فرمائیں کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم، ما ہما سمجھیں کہ آئی کرا درہم و دینار نیستے۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اناں، منی امت ءِ غریب، منی امت ءِ مفلس، منی امت ءِ غریب ہما ایں کہ قیامت ءِ روچا آ کیت، آئیا نیکیانی بلاہیں کوہ گون ایں۔ کوہ احد ءِ وڑا، تہامہ ءِ وڑا، کوہ ءِ بلاہیں کوہاں آئیا نیکی گون۔ بلے انگا قیامت ءِ روچا مردم کایاں، آئی حساب کتاب ءِ واسطہ جست کناں کہ اللہ ایشیا مئے حق وارتا۔ یکی گوشی قد ضرب ھذا، یا اللہ ایشیا منا جتا، یکی گوشی شتم ھذا، یا اللہ ایشیا منا بد گوشتا، یکی گوشی اللہ ایشیا منا تہمت جتا۔ یکی گوشی اللہ ایشی منی مال وارتا۔ اللہ تبارک و تعالی فرمائنی کہ ایشی نیکیاں براں کنے۔ ایشی نیکیاں براں کناں ہمے مطابقا، حتیٰ کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ فنیت حسناتہ، آئی نیکی ختم باں، بلے انگا مردم کایاں۔ تو مردمانی آئیگا گوں مردمانی بدیاں ای وتی سرا کناں۔ اللہ تبارک و تعالی فرشتہ گوشے، اللہ ایشی نیکی ختم بتا۔ نی ایشی بدیاں اللہ تبارک و تعالی فرمائنی مردمانی بزیر تو ہمیش سرا بدیے، پرچہ مردم وتی حقا و لوٹاں۔ اللہ تبارک و تعالی عادلیں ذاتے، انصاف کن۔ نی مردمانی گناہ زیری تو جہنم ءَ روتیں۔ تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ منی امت ءِ غریب ہمیشیں۔ نی ای حدیث توکا وجہ دلالہ ای وڑا ایں کہ نیکی و سک باز کتا، نماز گوں، زکات گوں، حج گوں، بلاہیں نیکیں مردمے، بلے آئی اخلاق وش نہ بتا، کردار لحاظا، زبان لحاظا، اعمال لحاظا بد اخلاقی آئی توکا ہستا۔ تو آئی بد اخلاقی آئی تمامیں اعمالاں برگ و ختم کنگا ایں۔ تو ہمے وڑا شرک انسان نیکیاں ختم کن، تو ہمے وڑا ای انسان بد اخلاقی، بد سلوکی انسان تباہ و برباد کن۔ چمیشا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ کرا یک جنین آدمی تذکرہ کنگ بی کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم، یک جنین آدمی، نیکیں جنین آدمی نیکی کن و باز صدقہ و خیرات کن، بلے آئی زبان ءَ چہ آئی ہمسائگ چہ آئی ءَ چہ تنگ انت۔ تو واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ چی فرمائیں کہ ھی فی النار، اے جہنمی۔ بیچارے نیکی باز کنگ ءَ، بلے اخلاق آئی شر نہ ایں، آئی ہمسائگ چہ آئی ءَ چہ تنگ، آئی بد اخلاقی، بد سلوکی وجہ چہ۔ تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ جہنمی۔ ہمے وڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم کرا تذکرہ کنگ بی، یک جنین آدمی کم نیکی کاں، باز صدقہ و خیراتی ہم نہ کاں، وتی فرضاں وانی، ہما معمولی نیکی کاں کاں، بلے زیادہ نفلی نیکی کت نہ کاں، بلے آئی ہمسائگ چہ آئی ءَ چہ راضی آں۔ تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اے جنتی۔ تو بچاریں کہ انسان ءِ فیصلہ جنت اور جہنم ءِ اللہ تبارک و تعالی پاکیں پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ اے حدیث ءِ توکا اے اندازہ پیش بیگا ایں کہ انسان ءِ اخلاق درست بی، انسان ءِ ایدگہ عمل بچت۔